دروت ءُ درہبات پلیں دیوان۔ جیوز ءِ سنگتانی لک منت ہمراہ واجہ کے بی پراک ءَ کہ آہاں منا وتی دیوان ءَ چیزے وانگ ءِ موہ داتگ۔ کاپکا ءِ کتاب کاپکا کہانیاں چہ یک کسہ ئے، واترگ۔ اشی ءِ اردو رجانکار محمد عاصم بٹ ایں ءُ بلوچی ءَ من رجانک کتہ۔ من لوگ ءَ واتر بوتگاں۔ من یک کمانے ءِ چیر ءَ اوشتاتگ ءُ وتی آتراپ ءَ چارگ ءَ آں۔ اے منی پت ءِ کوہنیں لوگ ءِ پیشگاہ ایں۔ پیشگاہ ءِ میان ءَ گسڑیں آپانی چیلے، یک کنڈے ءَ بے کارآمدیں ازباب شنگ ءُ شانگ اَں ءُ برزی لوگ ءِ پدانکانی دیم ءَ کپتگ اَں۔ جنڈیں گدے کہ یک زمانگے ءَ پہ لیبے ءَ چنگیں لٹے ءَ بندوک بوتگ، ترندیں گوات ءِ شیکار ءَ کپر کپر ءَ ایں۔ نیٹ من وتا ادا سر کتگ، بلے پہ منی وش اتک ءَ کئے پیداک ایں؟ چل ءِ دروازگ ءِ پشت ءَ کئے منی ودار ءَ ایں؟ چل ءِ دیت کش ءَ چہ دیت بال اَں، پہ شام ءَ کاپی جوڑ بوگ ءَ ایں۔ حیران تو چو مارگ ءَ ئے کہ اے لوگ ءَ گوں تئی سیادی چی ایں؟ حیران تو ہمے مارگ ءَ ئے کہ تو راستی ءَ لوگ ءَ اتکگ ءُ سر ئے؟ من ہچ زانگ ءَ نیاں۔ منا اے درگت ءَ ہچ باور بوگ ءَ نہ ایں۔ اے لوگ وَ منی پتیگ ایں، بلے کل شے یکے پہ دومیگ ءَ درآمد اَں۔ انچو گوشئے ہر یکے چہ وتی تہا گار ایں۔ چہ اشاں من چیزے شمشتگ ءُ چیزے نزانگ ءَ آں۔ من پیر مردیں دہکان ءِ چک آں، بلے چل ءِ در ءَ ٹکت نہ کنگ ءَ آں۔ من دیر اوشتاتگ ءُ تہ ءِ گپاں اشکنگ ءَ آں۔ من ادا انچو اوشتاتگ آں کہ اگاں کسے یبر ءَ منا ادا اوشتگ ءَ بگندی، تہ منا الم چاریگے گمان کت نہ کن، پرچا کہ من سک دیر اوشتاتگ آں۔ من لوگ ءِ تہ ءِ گڑی ءِ ٹک ٹک ءِ نزوریں توار ءَ اشکنگ ءَ آں۔ اے توار انگت ہما وڑا ایں کہ من کودکی ءَ اشکتگ ات۔ اے ہم بوت کن کہ بلکیں اے منی گمانے بہ بیت کہ من گڑی ءِ توار ءَ اشکنگ ءَ آں۔ چل ءَ ہرچی کہ بوگ ءَ ایں، آ اودا نشتگیں ہما مرد ءِ رازے ءُ اے راز یا انچیں رازے کہ آ چہ منا اے راز ءَ چیر دیگ لوٹگ ءَ آں۔ تو دروازگ ءَ چہ ڈن ءَ اوشتگ ءَ ہمینچو بیم آماچ بئے، دو ہمینچو چہ آئی ءَ ناآشنا بئے۔ چو بوت کن کہ ہمے دمان ءَ کسے چہ دروازگ ءَ در ایت ءُ منا منی اد ءَ اوشتگ ءِ مول ءُ مراد ءَ بہ پرسی۔ حیران من چو ہمائی ءِ وڑا چہ آئی ءَ وتی اے راز ءَ چیر دیگ ءِ جہد ءَ نہ باں۔ منتوار آں شمئے۔